дар вилояти Соғ конференсияи байналмилалии илмии назариявӣ ташкил карда шуд. Он таҳти унвони масъалаҳои мубрами суханшиносӣ дар ҳавзаҳои илмӣ ва адабии Осиёи марказӣ бахшида ба 70-солагии профессор Абдулманнони Насриддин гузаронида шуд. Меҳмонону адабиётшиносон аз кишварҳои ҳамсояи Ӯзбекистон, Покистону Эрон ва Туркия иштирок намуданд. Конференсияи мазкур бо ибтикори муассиси давлатии Донишгоҳи давлатии Хуҷанд ба номи академик Бобоҷон Ғафуров баргузор гардид. баргузории конференсияи байналмилалии масъалаҳои мубрами суханшиносӣ дар ҳавзаҳои илмӣ ва адабии Осиёи марказӣ бахшида ба ҳаёт ва фаъолияти як нафар донишманди маъруфи тоҷик, яке аз аввалин барандагони ҷоизаи президенти ҷумҳурии Тоҷикистон дар соҳаи маориф, доктори илмҳои филологӣ, профессор, устоди шодравон Абдулманнони Насриддин нишони эҳтироми мо ба илму олим, китобу дониш ва маърифату маънавият аст. мо имрӯз дар баробари арҷгузорӣ ба хидматҳои як нафар донишманди ҷаҳонӣ ба таърихи кишвар, ба адабиёти оламшумули он, ба адибонаш аз рӯдакӣ то фарзона, донишмандонаш аз Абуалӣ ибни Сино то академик Бобоҷон Ғафуров эҳтиром меварзем. ширкати донишмандон аз доираҳои илмии Туркия, Покистону Эрон, Ӯзбекистон ва ирсоли мақолаҳои зиёди илмӣ ба унвони конференс аз гӯшаву канорҳои олам баёнгари он аст, ки устоди арҷманди мо равоншод Абдулманнони Насриддин илми тоҷикро ба дунёи тамаддун муаррифӣ карданд ва Тоҷикистони мо бори дигар ҳамчун ватани илму маориф, маърифату дониш ва китобу сухан мавриди таваҷҷӯҳ қарор гирифт. конференсияи байналмилалии илмии амалӣ дар муассисаи давлатии Кохи Рӯдакӣ гузаронда шуд. мавзӯъҳои мухталифи суханшиносию адабиётро дар ҳавзаҳои илмӣ ва амалии Осиёи марказӣ мавриди баррасӣ қарор дод. дар ифтитоҳи конференс намояндаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон инчунин муовини раиси вилояти Соғд иштирок ва сухан кард. محض با شرافت خدمت‌های بزرگ این ادبیاتشناس پرکار توسط تألیف تذکره شاعران خوجند که بارها در تاجیکستان و بیرون از آن روی چاپ آمده است، نام صاحب نظران و دانشمندان شهر عزیز ما خوجند را زنده گردانیده برای جهانیان خدمت‌هایشان را معرفی کرده است. از این رو ما باوری کامل داریم که نام این دانشمند بزرگ در قطار بزرگان علم و ادبیات ما چون عبدالمحمود خوجندی، کمال خوجندی، ضیایی خوجندی، شیدا و شوخی، تاشخواجه اصیلی، ناظم خوجند و دیگران در تاریخ فرهنگ و ادبیات ملی خاصه شهر خوجند ابدا باقی ماند. پس از سخنرانی معاون رئیس ولایت سوخت زینور عظیمی، مهمان کنفرانس از انقره ترکیه سعدالدین کوچاتورک به منبر برآمد و اید به موضوع شکوفانی علم و فرهنگ تاجیکان تحت راهبری امام علی رحمان حرف زد. تاکید کرده شد که رشد علم و ادبیات در کشور تاجیک با سرعت جریان دارد. در زمان استقلالیت دولتی نیز برای رشد ساحه‌های ادبیات و سخنشناسی توجه بیشتر کرده شده است. یکی از شاعر گفتش: یا رب، در خلق تکیه‌گاه هم نکنی، محتاج گدا و پادشاه هم نکنی. این موی سیاهم را سفید کرده ذکرم، با موی سفیدم رو سیاه هم نکنی. من قبلا زبان را خیلی چیز داشتم. انشیت پیدا کرده بوده، بله 15 سالی به این طرف نکیه بازنشست شدم، زیاد با زبان فارسی سری کار ندارم. همون استاد محترم فاقد عبدالرحمن نصرالدین چی پایه‌ای داشت؟ پسرشم از اون کمتر نیست تا آیندهش. آثار علمی عبدالمنان نصرالدین از مسائل ادبیاتشناسی معاصر تاجیک. این موضوع دیگری کنفرانس بین‌المللی بود که اکادمی ملی تاجیکستان ناصرجان سلیمی معروضه نمود. وی نازوکی‌های آثار علمی استاد شادروان عبدالمنان نصرالدین را بر رشته تحلیل کشیده و اشتراکچیان همایش پیشنهاد کرد. سطح و سلیقه علم ادبیاتشناسی از آغاز امر بر مطالعه عمیق در منابع معتبر تاریخی و ادبی
آثار فلسفی و عرفانی، علم لغت و صرف و نحو، شاخه‌ها و شعبه‌های علوم ادبی پیوستگی داشت و با ترویج ارزشگذاری سنتی با آثار ادبی رسالت خود را در شکلگیری هویت ملی جامعه تاجیکان با وجه احسن و سامان رسانید. کنفرانسی بین المللی در شهر خوجند در 5 بخش صورت گرفت. بخش اول تاریخ ادبیات و شرحنگاری، دوم متنشناسی و نقد ادبی، بخش سوم زبانشناسی و لکسیکوگرافی، چهارم این بخش خوجند و تحول علم و ادبی تاجیک و بخش نهایی این رابطه ادبی ادبیات معاصر و نوین بود که ادبیات شناسان خارجی در آن اندیشه های خود را بیان کردند. موضوع سخنرانی من در واقع نسخه های خطی ماوراء النهر یا آسیای میانه که در کشور پاکستان است اونا را معرفی میکنم. میدانید که شبکار هند و پاکستان با آسیای میانه یا با ماوراء النهر اشتراکات فرهنگی از زمان قدیم دارد و تبادلات فرهنگی داشتیم. ما شعرا، ادبا، هنرمندان از اینجا می رفتند به شبکار در زمان تیموریان، اونجا آثاری باقی گذاشتند و کتاب‌هایی که چه در شبکار تالیف می شده یا در اینجا کاتبان می نوشتند، من اون آثار را در این کنفرانس معرفی خواهم کرد. کنفرانس بین المللی 2 روز ادامه میکند. یادآور میشویم که آن به مناسبت یادبود استاد دانشگاه دولتی خوجند به نام اکادمیک باباجان غفورов پروفسور عبدالمنان نصرالدین بخشیده شد. عبدالمنان نصرالدین سنه 20 نوامبر اگر زنده می بود به سن 70 می رسید. امروز شاگردان و پیوندان برای گرامی داشت خاطره او کنفرانس های علمی و ادبی، چهارمبینی های سطح بلند علمی و تحقیقاتی را تشکیل میکنند تا نام استاد به همیشگی زنده ماند. گزارش مفنشکور و نعیم ایوبов برای برنامه اطلاعاتی خبر.